مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ گوستگیں روچ ءَ بلوچستان اسمبلی ءَ بلوچستان اسمبلی ممبرز کہ استاں، آہاں ایشو ءِ سرا احتجاج کتا، آہاں وتی خدشات، تحفظات اظہار کتا۔ تو ہمے دوران ءَ ما گندیں کہ آل مکران رخشان بارڈر ٹریڈ یونین کہ استیں، آہاں بلوچستان اسمبلی ءِ دیما دھرنا داتا۔ چرشی ءَ پد حکومت ءِ نیمگا گوں آہاں مذاکرات کنگ بوتا کہ آہانی اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بوتا۔ دومی نیمگا ما گندیں کہ بلوچستان ءِ بارڈر ءَ جہمنندیں مردم کہ استاں، آہانی ذریعہ معاش یا کار روزگار کہ استیں، ہمے ایرانی بارڈر ءَ گوں وابستہ ایں۔ بلے ما گندیں کہ حکومت ءِ نیمگا بارڈر ءِ بندش ءِ سبب ءَ لکھاں مردم کہ استیں بے روزگار ایں، تو بلوچستان ءِ حالات خراب آں۔ اگاں اے وڑیں صورتحالے پیدا بیت تو آئی ءِ چے اثرات دیما کاہاں؟ ورنا کہ استیں آ بارڈر ٹریڈ ءَ گوں وابستہ آں، تو آہانی روزگار ءِ سرا بندش جنگ کہ استیں، خاص طور پر ریاست ءِ واستہ چو خطرناک ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، ہمراہداری کنگا ایں سعید فیض ایڈوکیٹ صاحب کہ بی این پی عوامی مرکزی رہنمائی، تو آ ہم خاص طور پر ڈسٹرکٹ گوادر ءَ یا مکران ءَ، تو ہمے صورتحال ءِ سرا آئی یک باز مزنیں کوششے، ایفرٹے، آئی ءَ ما گندیں کہ احتجاج ءُ ہڑتال ءَ ہوار بوتا۔ لائن ءِ سرا موجود ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منت وار ایں، تو وت کشتا مراگش ءَ ہوار ئے۔ تو ایڈوکیٹ صاحب، انچو کہ ما گندگا ایں کہ بارڈر ٹریڈ ءِ ایشو کہ استیں، اے سک باز پیچیدہ ایں۔ شما وت مختلفیں احتجاجاں گوں بوتگے، بازیں حوالہاں حکومتی انتظامی سطح مذاکرات بوتا، شما اودا موجود بوتگے۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ چے بنیادی وجہ ایں کہ مہلوک ءِ کار ءُ روزگار ءِ سرا اے وڑا بندش جنگ بوگا ایں؟ بارڈر ٹریڈ کہ استیں، مہلوک ءِ بلوچستان ءِ خاص طور پر بارڈر ایریا ءِ ورنانی یکیں ذریعہ معاش ایں۔ تو ایشی سرا اے وڑا قدغن اور بندش جنگ ءِ چے سبب ایں؟ باز مہربانی، منتوار۔ یقیناً ما سرپد بئیں کہ وش نیوز اور شمئے درستیں سنگتانی ٹیم آ کہ استیں وقتاً فوقتاً بلوچستان ءِ بنکی و چاگردی مسئلہ آنی سرا گپ و حال کنتیں، چرشی ءَ چہ بیت کت کاں کہ اعلی حکام ءَ مسائل سر بباں و آیانی حل کنگ ءِ کوشش بکناں۔ گپ اش انت کہ بارڈر ٹریڈ ءَ ما سرپد بئیں کہ تباہ کنگ ءِ بنیادی ذمہ دار و اے حالاتانی پیدا کنگ ءِ ذمہ دار اسٹیٹ انت اور گورنمنٹ آف پاکستان انت، فیڈرل گورنمنٹ انت اور ہرچی کہ لا انفورسنگ ایجنسیز آں، ہمایانی وجہ چہ بئیگ ءَ۔ بچار یک گپے ما وتی اشکنوکاں بایدیں سرپد بکنیں کہ ادا جستیں border market for petroleum products اے استاں کتابانی توکا، استاں معاہدہانی توکا، و بایدیں درست پاکستان ءِ مردم اور بلوچستان ءِ درو بزاناں کہ ما اے گپ ءِ وضاحت ءَ کناں کہ معاہدہ موجود ایں کہ اے آئل اور ڈیزل ءِ کاروبار بباں۔ مطلب، باید کہ دومی لینگویج ءَ ما بگوشیں کہ as everybody must know that the two countries, Iran and Pakistan, recently agreed to establish border markets along the Balochistan border. Some of which are designated for legal trade, oil and diesel and other goods. اور ہر وقت کہ اے ٹریٹیز کہ موجود آں کہ آئل اور ڈیزل ءِ کاروبار ایران اور پاکستان ءِ بارڈر سرا بہ بی، ایشی ءِ باقاعدہ باز وقتا بیانات دئیگ بیتگاں اور اے معاہدہ حکومت پاکستان ءِ کرا بھی ایر ایں، اے معاہدہ حکومت ایران ءِ کرا بھی ایر ایں۔ گڑا پرچی؟ چے وجہ ایں کہ ہما قانونی لیگل جو مارکیٹ ایں، بارڈر مارکیٹ، آئی ءَ پرچہ پچ نہ کناں؟ آئی ءَ پرچہ شروع نہ کناں؟ ما سرپد بیاں کہ لیگل طریقے سرا یک شریں پیٹرنے ءَ کاروبار بیت کت کاں اور بایدیں بہ بی، وقتے کہ آیا شروع نہ کناں، وقتے کہ اشاں مئے تفتان بارڈر بھی نظر انداز کتا، مئے گوادر بارڈر بھی اشاں نظر انداز کتا، مئے پنجگور و تربت و جالگی و بلیدہ ءِ بارڈر بھی اشاں ہمے وڑا ڈالچار کتا، مئے مند والا بارڈر اشاں دیریں بند کتا۔ مئے تمام ہرچی کہ بارڈر آں اشاں درست کلوز کتگاں اور انی کہ ادا جیونی تحصیل ءَ چہ تیاب دپی دمگاں چہ کہ کار شروع بیتا، نی لیگلی بھی کنگا تیار نیاں، ایشی ءَ را یک طریقہ کارے بھی دئیگا نیاں، صرف اور صرف ادارہ وت مہ وت جنگا پیش ءَ و کوسٹ گارڈ بیتا، پدا ایف سی توکا پترتا، پدا ریگولر آرمی اتکا، نی پدا لیویز توکا اتکا۔ انچو کہ شما سرپد ئے کہ levies have no any power and authority to exercise out of the city. Levies چی پش کپتا؟ لیویز صرف اسکواڈ ءِ، ڈپٹی کمشنر ءِ اور آئی ءِ افسرانی یا اسسٹنٹ کمشنر ءِ یا تحصیلدار ءِ۔ لیویز بھی اودا جستے انی گوستگیں روچاں لیویز ءَ روچے کہ استیں 60 لکھ کلدار، 6 کروڑ کلدار لیویز برگائے۔ تو انی موجودہ وقت توکا لیویز ءَ مئے مردم جتگاں، مئے سرا فائر کتا، کوسٹ گارڈ ءَ مئے گاڑی برتگاں، لوگانی توکا مئے مردمانی گاڑی برگ بیتگاں، بچک زخمی کنگ بیتگاں، بے عزت کنگ بیتگاں۔ اے تمام ادارہ پترتگاں، یک نانی چنڈے کہ مئے مردم کمائینگاں، ہمائی سرا قدغن کناں۔ تو گوشتہ کہ وجوہات چی ایں؟ من ڈائریکٹ ترا گوشیں، وجوہات حکومت وقت ایں اور آئی ادارہ ایں کہ مردماں نیلگاں کار کنگ واسطہ۔ ہمے خاطرا ہر نیمگا ٹینشن ایں اور دھرنا ایں تو روڈ بلاکنگ ایں تو کوکار ایں۔ اے حالات مئے سرا آرگ بیتگ۔ تو سر، ایڈوکیٹ صاحب، انچو کہ تو گوشگا ات کہ لیویز کہ استیں، آئی ءَ اے اختیار نیست، دومی نیمگا تو کوسٹ گارڈ ءِ ہم ذکر کو، تو کوسٹ گارڈ کہ استیں، انچو کہ تو سینئر قانون دانی، قانون نکاتاں شری ءَ زانے، تو کوسٹ گارڈ کہ استیں، آئی ءِ چے اختیاراں یا آئی ءِ کار چیاں؟ و دومی نیمگا آیا اے اختیار استیں کہ کوسٹ ءَ چہ 80، 90 کلومیٹر کہ استیں، آ برو اود کاروائی بکن، چونکہ ما گندگائیں کہ تلار آئی ءَ چیک پوسٹ جوڑ کتا، چو کوسٹ ءَ چہ تقریباً 70، 80 کلومیٹر دور ایں۔ تو اے پورا معاملاتاں خاص طور پر کنٹانی ءَ بغیر تاں اے پورا کوسٹل بیلٹ ءَ اے تیل ءِ ہرچی کاروباری بھی آ بازیں جاگہاں ہمے مئے کرا انفارمیشن ہے کہ آ بھتہ زوری، گاڑیاں داری۔ تو بنیادی طور ءَ کوسٹ گارڈ ءِ کرا اے اختیار استیں یا آئی ءِ چے اختیار ایں او آ وتی اختیاراں پرچہ تجاوز کنگا ایں؟ واجہ کوسٹ گارڈ، واجہ الطاف صاحب، کوسٹ گارڈ ءِ جستیں مین اختیار تو دو آں۔ یکے ایئرپورٹانی تحفظ آنی کش و کر واچ کنگ، دومی استیں ہرچی کہ پورٹ بیاں، سی پورٹ ہمائیں دا چارگ۔ کوسٹل گارڈ ءِ معنی، کوسٹ ءِ معنی ہی پیغ دپے۔ بلے بدقسمتی ءَ چہ کوسٹ گارڈ ءَ را جستیں پولیس ایکٹ ءِ اختیار بھی دیگ بیتگاں، کسٹم ایکٹ ءِ اختیار دیگ بیتگاں، مرچاں و کسٹم ایکٹ ءِ توکا ہرچ اختیارے کہ محکمہ کسٹم ءَ بیتا، نی آ ایف سی ءَ بھی دیگ بیتا۔ مطلب، اے ملک ءَ ہما کوریں قانون ہے نا، ہر ادارے ءَ چسکاں ہر اختیار بدے۔ اگر تو کسٹم ءَ را ایکٹیو کرے، گڑا کسٹم بلے وتی فنکشن ءَ کن، بلے کسٹم ایکٹ ءِ توکا ہر اختیارے کہ کسٹم ءَ یا کوسٹ گارڈ ءَ بھی دیگ بیتا، ایف سی ءَ بھی دیگ بیتا۔ تو مطلب، نی اگاں ما سرپد ببیں کہ کوسٹ گارڈ ءَ اگاں تو منا جست بکنے کہ آیا تلار ءِ بند کنگ ءِ حقانی، ما و سرپد بیان نیستیں۔ اگاں آ سرپد بیگایاں کہ ما اسمگلنگ ءَ داریں یا اے سورٹ آف اسمگلنگ، گڑا کسے آئی ءَ لیگلائز پرچا نہ کناں؟ بچا اگاں ملک ءِ بادشاہ وقتے کہ مردماں ترتیب ءِ سرا یک قانون ءِ، یک ضابطہ حیات ءِ یا ضابطہ زندگی ءِ، یک کوڈ آف کنڈکٹ ءِ جوڑ کن تو مردم آئی ءَ فالو کناں۔ بالکل۔ بلوچ یک انچیں مہذبیں تہذیب یافتہیں قومے کہ آ ہر وقت حکومت وقت و ہما ملکاں کہ نشتہ اودے بادشاہ ءِ جائزیں اور قانونی آرڈر ءِ سر چکا چہ روگا ایں، ہما اسپیس ءَ کدی بھی فاؤل پلے نہ کن۔ جیسا کہ خلیجی ملک ہم بلوچ نشتہ، یا کہ یورپی ملک ہم بلوچ نشتہ، گلف و ایران ہم بلوچ نشتہ، لیکن ہر دے کہ ہر وقت ہر ملکی ءَ کاروبار ءِ زندگی واسطہ یک ترتیبے بنائینتا تو آ فالو کنگ بیتا۔ ادا کہ استیں، مطلب مرداں گیشی ایں یا رسا کشی ایں یا کہ تو بگر ہما سیاہیں قوانیناں یا بھتہ خوری ایں، ہمے سلسلہ بیگایاں۔ اور ہر ذرے کہ گاڑی والا اور ایک کائک والا گرگ بیگاں، شخصانی کیسگا روگایاں۔ یک کلدارے ٹیکس حکومت ءَ نہ رسگاں کہ ہمے علاقہ ءِ واسطہ پدا خرچ بکنت۔ تو سر، انچو کہ دومی نیمگا ما گندگا کہ مختلفیں احتجاج، ہڑتال یا آل پارٹیز، شما وت اشانی حصہ سیاسی جماعتی بستار یا سیاسی جماعت باں، دومی نیمگا ایران بارڈر ءَ گوں وابستہ ایں کاروباری مردم بہ باں یا زمباد والا بہ باں، تو بنیادی طور آنی مطالبہ اے دوران چی ایں یا شما اے درستیں چیزاں وت براہ راست کہ استیں ہوار ئے۔ شما بارڈر ٹریڈ ءِ حوالہ ءَ چے گوشئے کہ چہ وڑ کنگ بہ بیت تاکہ مہلوک آسانی ءَ کار روزگار کت بہ کن؟ بارڈر ٹریڈ ءِ حوالہ ءَ مئے خیال اش کہ پیسریگیں وڑا ہما وڑا کہ کار بیتہ بہ بیت، شناختی کارڈ چارگ بہ بیت، کار بہ بیت، اور ہر غریب و امیر توکا فرق مہ بیت۔ ٹوکن سسٹم مہ بی، اسٹیکر سسٹم مہ بی، ریارو مہ بی، بھتہ خوری مہ بی اور سافٹلی مردم یلا دیگ بہ بنت کہ کار بہ بی۔ البتہ اے و مئے خواہش ایں کہ ہرچ تیلے کہ ایران ءَ کہ سستا ءَ رسگا ایں، آپ درستاں چہ پیسر مکران ءَ، گوادر ءَ اور ہمے بارڈرانی سرا، یعنی تو واشک ءَ بگر دانکہ گوادر بارڈری علاقہ یعنی توکا ہما تیل و چیز ہم دا استعمال بہ باں گوں یک کسانیں و معمولی قیمتیاں، تاکہ علاقہ ءِ جو صارفین ہستاں، جو خریدار ہستاں، کنزیوم کنوک ہستاں، آیاں سستا بکپی۔ اور ادے مقامی مردم ہمے تیل ءَ اگاں دگہ ڈسٹرکٹ یا دگہ جاگہے بہ براں، لیکن ادا پدا سرکار ءَ یک انچیں مونوپولی یے ٹہینتہ وتی واسطہ اور دگہ وتی کاروباری پارٹنرانی واسطہ کہ تو سہی بہ بئے کہ ادا گیشتر پاکستان ءِ دگہ صوبہ آنی مردماں وتی دست مان کتا اور لہتے مردماں ادا پالیٹکس کتا۔ انی پاکستان ءِ یک معیشت دانے و اسپوکس مینے گوشگیں کہ جی اے کاروبار ءَ چہ مارا 32 ارب روپے نقصان بئیگی۔ اڑے بھائی، گڑا 25 لکھ مردم مئے ادا کارا ایں۔ 25 لکھ مردم خاندان لاپ گرگا ایں، تو 25 خاندان واسطہ 32 ارب واسطہ گریوگا ئے، بلے تئی 64 ارب ہمے اسٹیل مل ءَ نقصان کتا، اے تو کجا چہ آرتگاں؟ یا تو گوشے ما ملازم، تو وتی 1 لکھ و 50، بزاں 1.5 لکھ ملازمینانی واسطہ 200 ارب خرچ کنگا ئے۔ ادا 1.5 لکھ کے بجائے ادا 25 لاکھ آں، 25 لاکھ کے واسطہ تو 32 ارب خرچ نہ کنے۔ سوری۔ جی۔ تو منی خیال اش ایں کہ اے ملک ءَ نہ اعداد و شمار استیں، نہ سر و پاد پہ فضولیں فیصلہ آں، ہٹ دھرمی آں، پیٹی انٹرسٹ آں، روب و داباں اور مئے مردمانی متعلقہ و صرف ہمشیں کہ بھئی اے ما کسے گپتگاں، اے قبضہ کتگاں، اے جاہلاں، اے بزگ بہ باں، سجیں روچ سڑکانی سرا بہ باں، اے ہڑتال بکناں، اے ریکشنری بکناں اور ما دنیا ءَ ہمے پیش داریں کہ اے شدا بھی کشتاں اور اے قسمیں کار بھی غلط ترتیب کناں، اے دزاں، اے آؤٹ لازاں اور اے قانون نہ سمجھاں۔ بلے منی خیال ءَ جب تک کہ ریاست وتی پالیسیاں بدل مکن، اگاں ایشاں جاہل گوشی، ہرچی گوشی، اے وتی احتجاج ءَ یلو نہ کناں اور اے احتجاج نی ٹوٹل بلوچستان ءَ روگ ءَ انت، چونکہ ترا معلوم ہے کہ بلوچستان اسمبلی ءَ بھی جو استیں باز گپ بیگ ءَ انت، بلوچستان اسمبلی و بیچارگ و آئی ءَ و اختیار نے، اختیار ہمے خاطر ءَ نیستیں کہ آئی ءَ پیسرا چہ الپیا بیان دیگ بھی کہ دیما تو ءُ پشتا منا۔ تو اے ہما ملک ایں کہ دننگت ءَ کمے پیم ءَ گڑومنج اور مئے مردم بیچارگ ادا صنعتی فیکٹری نے، ادا دگہ کاروبارے نے۔ مردمانی کاروبار ہمے واحد ذریعہ آ گوشاں اے مردم شدا ہم بمراں۔ بلے گڑا ظاہریں تنگ آمد بہ جنگ آمد، ہمے خاطر ءَ حالات خراب آں۔ لیکن سر، انچو کہ ما تو اسمبلی ذکر کو، اسمبلی ءَ جو استیں ہما ممبرز کہ استیں آ بارڈر اضلاع یا ڈسٹرکٹ ءَ منتخب بوتگاں تو آہاں احتجاج کتا، پلے کارڈ آہاں گوں بوتگاں، پدا جو استیں ما گنداں آہاں وتی خدشات، تحفظات اظہار کتا، یک سختیں موقفے ایر کتا۔ میر اسد بلوچ صاحب شپ پارٹی سربراہ، اے دگہ ممبر ہم مولانا ہدایت الرحمان یا حاجی زابد واشک ءَ کہ ہمے وڑا چمن بارڈر ءَ زمرک خان اچکزئی صاحب کہ استیں آہاں شدید مذمت کتا۔ دومی نیمگا ما گندے کہ ریاستی پالیسی اگاں اے وڑا آں کہ بارڈر ءَ مردم کاروبار مکاں، بلوچستان ءَ 30 لاکھ، 25 لاکھ روزگار مردم کہ استاں، آنی روزگار بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو بنیادی طور ءَ اگر ریاست ءِ پالیسی وڑا سخت بہ باں، شما سرپد نہ بے کہ ایشی ءِ جند ءِ اثرات کہ استیں ریاست ءِ سرا کاہاں یا ریاست کہ استیں بازیں معاملات کہ استیں یا فیس کنگ کپاں، چونکہ بلوچستان وت یک جنگی حالت یا گوزگا ایں۔ جی ہو، تئی گپ راست ایں، بلے مصیبت ءِ گپ اش ایں کہ ریاست ءِ جو حاکم آں، اے ریاست ءِ کہ ہما کرتا درتا آں، اے ریاست ءِ کہ بنشت ایر کنوکاں یا چلائینوکاں، آیاں ہدا سوچ کنگ ءِ توفیق بداں کہ آ چہ پیم کنگ ءَ آں۔ اے سجیں نمائندہ کہ مردماں منتخب کتگ آں، کجام وڑا منتخب بیتگاں، آ دگہ سوالے۔ لیکن انی جستیں چی ہم آیاں، اسٹیک ہولڈر ہم آیاں، صوبائی اسمبلی ءِ ممبر آ اسٹیک ہولڈر آں، آ استیں مئے ریپریزنٹیٹیو آں۔ نی آ کہ استیں وقتی قرارداد پیش کنگ ءَ کہ تو بند کن، تو پدا برزا انگا ایتھکس کمیٹی جوڑ کتا اور تو گوشے فیصلہ کور کمانڈر کاں، تو گوشے فیصلہ کینٹ ءَ چہ بی، تو گوشے فیصلہ کیمپ ءَ چہ بی۔ گڑا ایشی مطلب ایشیں کہ تئی ہما بوٹ اور تپنگ اور وردی ایں، تو زوراور ئے، تو اسمبلی ءَ بھی نہ من ئے، تو سول انتظامیہ ءَ بھی نہ من ئے، تو متبرین ءَ بھی نہ من ئے، تو پولیٹیکل پارٹیز ءَ بھی نہ من ئے، گڑا تو وت ملک ءِ توکا جنگ ءِ بندات کتا۔ تئی جنگ گوں ملک ءِ مردماں ایں، تئی جنگ گوں اسمبلی ءَ ایں، تئی جنگ گوں ڈیموکریٹک پارٹی ءَ ایں، تئی جنگ گوں جرنلسٹاں ایں، تئی جنگ گوں مزدوراں ایں، تئی جنگ گوں تاجراں ایں، تئی جنگ گوں ڈرائیوراں ایں، تئی جنگ گوں ناہدا ایں، ناہدا ءِ دریائے کاراں ایں، تئی جنگ گوں جانشواں ایں، تئی جنگ گوں مزدوراں ایں، تئی جنگ گوں ڈپو والیاں ایں۔ تو گڑا اے حساب ءِ توکا اے سڑک کہ بستگاں، اشانی توکا ہر جاگہ بیریئر جتا، ہر کمکے کلومیٹر روے تو دار ئے، کمو کلومیٹر روے تو دار ئے۔ گڑا اشی مطلب اشی تو لائف داشتا، تئی کرا آزادی نے، تئی کرا شریعت و اسلام و ڈیموکریسی نے، تئی کرا امن بھی نے۔ نی تو گوشے کہ نی ما مردم شدا بھی کشاں۔ تو اے باز یعنی افسوسناک قصہ آں کہ کجا چہ بہتر باں، کجا چہ شر باں، لیکن البتہ مئے نیمگا ما ہمے پولیٹیکل پارٹیزاں اے عہد کتا کہ ما وتی مردمانی بالکل ہمراہیں۔ ہر وڑیں صورتحالے بھی، انی بھی مئے مردم درو نشتگاں، مئے مخلوق جو استیں اے بچک درو نشتگاں، ہمے مزدور و پک اپ یونین، بارڈر والا، زمباد والا، اے مردم درو نشتگاں۔ نی تو استیں وقتے کہ گوشے کہ ما ہر وڑا طاقت استعمال کناں، گڑا مردمانی ذہن تئی گوما سنگتی ءَ تیار نہ بی۔ تو مردمانی اے صوبہ ءِ پورے حالات انچو کتگاں، صوبہ ءِ ہر شخص بے چین ایں۔ بازارانی توکا کاروبار نے، درزی ءِ کرا کاروبار نے، پرچون ءِ دکان اور دگہ شاپنگ سینٹرز اور ہوٹل اور اے کسانیں کسانیں سبزی پروشی اور تلا سازی و دگہ استیں ہرچی کہ بوٹ میکرز آں، ماہیگیر آں، اے تمام جو استیں دست سرا نشتگا۔ پرچا کہ اے مستریں کاروبار انی اے وقت توکا ہمش ایں کہ ایران ءَ چہ تیلے آرگ و دیما دئیگ۔ اے کہ تو بند کتا، دگہ درستیں مارکیٹ ہمشی وجہ چہ بند بئیگ ایں۔ تو یک معاشی بحرانے بلوچستان ءَ شروع بیتا، یک شدے شروع بیتا، یک بزگی شروع بیتا۔ اے وقت استیں آئی جند ءَ کنٹرول کنگ لوٹی حکومت وقت ءَ۔ حکومت وقت ءَ وقتے کہ انچو سد پر نے، یک نیمگے بلوچستان ءِ حالات خراب آں، ہمے مردم کہ ہمدا وتی ٹک ٹک کے کناں چکاں لاپ دیں، اشاں بھی نہ لگائیں، گڑا ایشی ءِ مطلب چی بیگا ایں؟ شعوری طور پر کارے خراب کنگا ایں یا کہ بے عقلیں حکومتے؟ ٹھیک۔ یا کہ استیں بھتہ خوری و لالچ ءَ کپتا؟ صحیح۔ باز باز منتواریں، چیئرمین سعید فیض ایڈوکیٹ صاحب، تو اتکا مراگش ہوار بوتے۔ مڑدار چاروکاں، سعید فیض ایڈوکیٹ صاحب انچو گپ و تران کنگا، اے گوشگ ہمیشہ کہ اے صورتحال پیدا کنگ ما گندے کہ باز ایک خطرناکیں ڈائریکشن یا روگا ایں و ایشی اثرات جوان نہ باں۔ سرکار، ریاست وتی پالیسیاں بدل بکاں و بارڈر ٹریڈ حوالہ ملوکا روزگار مواقع کہ استاں خراب مکاں۔ بریک زوریں، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ و تران کنیں۔